سلام لكم أهاوية وأهاتية وإزينين أقرب لكم بين لسان جئز انبزوه نستيتا أسمات جيزية زيت وهالم سلام كبرات أحوات أحات لما عنت دما حزنا لكم كريم نازمز أنا بقام قاقئز نايجزية أسماتي إيشي سناي مكتدال ناهو يوم يأزيه جيسيم تمالم صباح مسيت تكات دهرة سانيتا كلها ببقلتو أهادا جزيه ببجزيهو قدمة تمالم دهرة جيسيم زيومن كالتن يوم كابتون بزحات نزيوم كن رئينا مالتي تنتينا هنريوم كلنا ببحدا هنريوم كلنا مالتي ناهو مالت حجي مالتي ناهو مسعى باولوس حجي مسيئو يوم مالت لما لومي مالت كون كله يوم كونا لدتا لماريام لما عنتي ناي ماريام لدتا كوينو ويكع ايو كونا زبل قال ببزحة سلازفتح ايو خنبلا نخيل كوينو خنبلا نخيل نالسيم يئزي حجي ويكع لومي ونهونيو يئزي وإتو إلى تالداتيا لما عنتي ناي لداتي معالتي ايو خنبلا نخيل جيسيم مالت كعا صباح ويكع نغو مالتي جيسيم يوطن هانيس أبيتيا صباح ناي جزاي مسرح كجمريو صباح جزا مسرح كجمريا ويكع نبل مالتي تمالم مالت كعا تمالي مالت كون كله تمالم مزايكو هاوا هاجريا إثيوبيا هاوا هاجريا إريترا تمالي ناب هاجري إثيوبيا مزيه ناب هاجري إريترا مزيه صباح نغو ويكع صباح خون كله بصباح أهاور هابت إينت بنغو ناب كتما كخيدية مسيت مالت كعا مشيت خون كله سناي مسيت يكون لكمو أهاوية سناي مسيت يكون لكن أهاتية سناي مسيت يكون لكلنا سناي مسيت يكون نعقاتكم سناي مسيت يكون لكمو أهاوية سناي مسيت يكون نعقاتكم أحواتي سناي مسيت يكون لكن أهاتية أحواتي ندك أنستيخون كله أهاتية يبل مالتي سناي مسيات يكون لكمو أهاوية قبل كله نبزحات مخانهون فلتن قبا تكات مالت كعا قدم انت وني بليو قدم زتكات عبو كما مهارونا زتكات عبو كما نقرونا ناي قدم أبوتاتنا كمز نقرونا ناي قدم أبوتاتنا ناي انت أبوتاتنا كمز نقرونا مالتي دهرة دحريت يتكون دهرة دحريت يتكون سانيتا مالت كعا دحر الصباح سانيتا أهاور هابروميا سانيتا أهاور هابروميا صباح دحر الصباح نابروميا خيرية كله مالت كعا كل جزء خون كله كله أنبب وانجيل إيسوس كل جزء نا إيسوس وانجيل ينبب ببعلتو مالت كعا ببعلتو تمساسالي كله خمس بنايو ببعلتو بلع بستا بب معلتو انجراي بلع حبشتي بلع ويكع أهادا جزيه أهادا جزيه مالت كعا
ሓደ ግዜ ክኸውን ከሎ ኣሃደ ግዜ እሰምዕ መዝሙረ ሓደ ግዜ መዝሙር እሰምዕ እየ። በበጊዜሁ ማለት ከዓ በብግዚኡ ወይ ከዓ ኩሉ ግዜ ማለት እዩ። እዚ ከዓ በበጊዜሁ ኣሃውር ሃበ ቤተ ክርስቲያን በብግዚኡ ናብ ቤተ ክርስቲያን እኸይድ። ቅድመ ትማልም ማለት ከዓ ቅድመ ትማሊ ማለት እዩ። ቅድመ ትማልም መጻኢኩ ሃበ ቤትየ ቅድሚ ትማሊ ናብ ገዛይ መጽየ። ድህረ ጌስየም ማለት ከዓ ድሕሪ ጽባሕ ክኸውን ከሎ ድህረ ጌስየም ኣውር ድሕሪ ጽባሕ ክኸይድ እየ። እሺ ንሎሚ ኣብዚ ኣኽለና ነቶም ትግርኛ ዘይትሰምዑ ኣምሓርኛ ንዝሰምዑ ከዓ ንእሽተን ክንብል ማለት እዩ። በኣምሓርኛ እውን ናሁ አሁን፣ ዮም ዛሬ፣ ይእዜ ዛሬ ወይም ደግሞ አሁን፣ ጌሴም ጽባህ። ጌሴምና ጽባህ ተመሳሳይ ናቸው። ጠዋት ማለት ነው። ትማልም ትላንት፣ ምሴት ምሽት፣ ትካት ቅድም፣ ድህረ ኋላ፣ ሳኒታ ከነገ ወዲያ፣ ኩለሄ ሁል ጊዜ፣ በበዕለቱ በየጊዜው በየቀኑ፣ አሃደ ጊዜ አንዳንድ ጊዜ፣ በበጊዜሁ በየጊዜው ይህም ተመሳሳይ ነው። ቅድመ ትማልም ቅድመ ትማሊ ከትላንት ወዲያ ማለት ነው። ድህረ ጌሴም ከነገ ወዲያ። እሺ ሰናይ ምክትታል እስካዕ እዚ ንሎሚ እስካዕ እዚ ኣኽለና ኣብ ቀጻሊ ክስካዕ ንረኸብ ሰናይ ይሁን ኩላህና።